السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی کہ مئے صحابی عکاشہ بن محصن رضی اللہ تعالی عنہ۔ یک برے واجہ نبی صلی اللہ علیہ وسلم، ابن عباس ذکر کن کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ منا کہ استے منی امت پیش دارگ بیتا، آخرت روچے لہتے منظر واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیش دارگ بیتا۔ شی منا ہمے پیش دارگ بیتا کہ لہتے نبی دو مردمانی گون ءَ، لہتے نبی 10 مردمانی گون ءَ۔ گڑا من یک جماعتے دیتا، یک گروپے دیتا، سک باز کس بیتگاں۔ شی گڑا من گوشتا، اے منی امتے؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشگ بیتا کہ انا، اے موسی علیہ الصلوۃ والسلام امتے، ترا اگا وتی امت چاری، اے دستا بچار۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، من کہ اے دستا چارتا، آئے امتے۔ سبحان اللہ۔ گڑا آئی توکا چہ پدا لہتیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ذکر کن کہ 70,000 ہنچیں مردماں کہ بے حساب و بے عذابا جنتا داخل کنگ باں۔ 70,000 مردم، حیال بکنے، بے حساب و بے عذابا جنتا داخل کنگ باں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دیوان تہا ہمے گپا گوشی و پدا درکے رو، دیوان برخاست بی۔ گڑا صحابہ ہمے گپے سوچ و پکرا لگاں۔ او اے 70,000 مردم کجام باں کہ بے حساب و بے عذاب جنتا داخل کنگ باں؟ لہتے گوشاں کہ اے صحابیاں، بلکیں لہتے گوشاں کہ انا، اے ہما مردم باں کہ بلکہ اسلام، یعنی مسلمانی لوگا پیدا بیتگاں۔ لہتے گوشاں انا، اے ہما مردم باں کہ رندا اسلام کاراں۔ گڑا ہمچکا ہر یکے وتی وتی یک تجزیہ جنگا بیتا۔ گڑا ہمچکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہتے، شی ہاں، شما چی گپ و تران کنگا اتاں؟ شی ما وا ہمے چیزا سوچگا کہ 70,000 مردم کجام با کہ بے حساب و بے عذاب جنتا داخل کنگ باں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشانی چار کوالٹی بیان کن۔ اے چاریں کوالٹی ہما مردم توکا باں، آ بے حساب و بے عذاب جنتا داخل کنگ بی ہمے 70,000 مردمانی گوما۔ آ کوالٹی چی آں؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم شی کہ آ وتارا دم نہ کنائیناں، وتارا دم نہ جنائیناں۔ مثال کہ اے نہ کہ دم جنگ حرامے یا ناجائزے، جائزے، بلے وہدے کہ بیمار باں یا پریشانی کہ وتارا دم نہ کنائیناں، قرآنی دم۔ دومی کوالٹی ہمے بیان کناں کہ آ پال نہ جنائیناں۔ مئے بلوچانی توکا پال بازی باز استے کہ پال جنگ نہ، وڑ وڑے پال استاں، کبودرا بال دیاں، چپا رو چش بی، راستا رو چش بی، یا کہ ریک سرا پال جنگ، پال نہ جنائیناں اے وڑے مردم۔ اچھا، سیمی کوالٹی چی اے؟ سیمی کوالٹی ہمشی کہ شمی نہ چناں۔ مئے بلوچانی توکا اے شمی چنگ بھی باز اے۔ سیاہیں پشی اے گوست، ہاں، اے پشی منی دیما چے گوست، گڑا منی فلاں کار خراب بی۔ ہاں، فلاں دیم منی دیما اتکی، شومیں مردمے، تو وتی شومیں دیم منا پیش داشتا، منی فلاں کار خراب بیتا۔ شومی چنگ، اے ڈولے کار نہ کناں۔ و پدا چارمی کوالٹی بیان کو، وعلی ربہم یتوکلون، بلکہ آ اللہ سبحانہ تعالی سر توکل کناں۔ ہرچ کارے کہ کنگی بی، اللہ سر توکل کناں، وتی کارا کناں۔ اے آ آیانی کوالٹی آں کہ بے حساب کتاب، بے حسابا، بے عذابا جنتا داخل کنگ باں۔ گڑا ہمدا ہمے صحابی عکاشہ رضی اللہ تعالی عنہ پاد کے شی، یا رسول اللہ، دعا بکا کہ من ہمے 70,000 مردمانی توکا چی بباں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم شی، عکاشہ، تو ہمے 70,000 مردمانی توکا ئے۔ اللہ اکبر۔ گڑا پدا دگہ یک مردمے، دگہ یکے پاد کے شی، یا رسول اللہ، منی واسطہ بھی دعا بکن، من بھی ہمے 70,000 مردمانی توکا بباں کہ بے حساب و بے عذاب جنتا داخل کنگ باں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ادا چی شی؟ شی، سبقک بہا عکاشہ۔ عکاشہ کہ استے ترا چی دیما دراتک۔ ترا چی دیما دراتک۔ یعنی عکاشہ اے 70,000 مردمانی کہ استے فضیلت عکاشہ زو۔ سبحان اللہ۔ گڑا عکاشہ ہما مردمان چی کہ 70,000 بے حساب و کتابا جنتا داخل کنگ باں، ہما مردمان چی۔ اللہ اکبر۔ اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ تعالی مارا اور شمارا ہم ہما 70,000 مردمانی توکا بکاں کہ بے حساب و بے عذابا جنتا داخل کنگ بباں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔